درود و دراباتے من سامی پرویز واشت کے مروچگین دیوانا مروچگین دیوان ذکریانی تاریخ و آیانی عقیدہ درگتا ما گپ چنی و ای درگتا میں گوما امرداری کمتے واجہ عبدالکریم دوست واجہ عبدالکریم دوست تعلق چا کھیچائیں و واجہ باؤدین زکریہ یونیورسٹی ملتانہ چے بی ایس آنرز اسلامک ایجوکیشن تو کا کتا وانو واجہ بلوچستان یونیورسٹی اچ امپل کنگائیں اسلامک ایجوکیشن تو کا او واجہ بعضیں آرٹیکل بھی لکھ گائیں ذکریان درگتا او دگے آڑو جنجا ماں کے بلوچستان آڑو جنجال استا آئین درگتا بھی جتا جتائیں نیوز پیپراں چاپ ہو گئے او واجہ بازیں بیس و مباحثہ بھی کتا گو ملائن گما آئینی بازیں جواب دات کان ذکریان درگتا منتوار واجہ عبدالکریم دوست وشت کے مرچگی میں مراگشہ ماتی لاکھ منتوارن کے تو وات کشتا او مرچگی میں دیوانا بار دوڑتا او منتوارا سمی تو ہمارا مفادات کرتے او منتی کو ممراداری کنا گاؤں ہر چیز اس پر کنی ہے وہ کرنے تی لاکھ منتوار دیکھے تو جوڑ وشے اللہ احسان کرم تو جوڑ وش بوت گئے میں کر خیر خیریتیں وش سلامتی ہے اللہ سلام عبدالکریم تی تعلق چا ذکری پیڑائیں او تو ذکری پیڑاچ بعض امائن درگتا بعض زانے ذکریانی مان لوٹو ترجس پہ کنوں کہ ذکری چھپیں ما اتکگاں چونی اگما بچاریں 14 سالہ بورزیں کہ اسلامت کا اسلام چونیا ہستے ابتاد دو پرکیاں نو ابتاد دو پرکیاں تو کا مختلف ہستے سنی ہستے شیعہ ہستے یا بعضیں دیگے جتا جتائیں فرقہ ہستے ہیں تو کا ذکری بھی ہواریں بلے چونیا ما بچاریں کہ ذکری ہستے آستے کم مکانا اب یا مائنورٹی تو کا قائمتے اور شما ہستیں کجا چتک گئے ای ہستیں سنی ازم چون ذکریت تو کا بدل بو اشیاء تو چی گو شکلوٹے مسلمان تاریخ تو کا بچارے وحد واد سرا ذکری فرقہ بیسکلی یک فرقہ ہی نہیں یک اصلاحی مومنٹ چی بتا کہ ہندوستان اچھی چیز بتا یہ اصلاحی مومنٹ بانی سید محمد جمپوری بتا ذکریانی عقیدہ ہے کہ سید محمد جمپوری اما مہدی ہیں کہ آئیے دعویٰ مختلف حدیثانی تھا کنک بتا کہ کہتے ہیں اور دنیا ہاستے ہیں اما اسلام ہے کہ نام آستے اسلام موتی حاصل شکل صورت کے گار بھی دوبارہ اصلی شکل صورت ہے دوبارہ زندہ کرنے کے واسطہ کہتے ہیں تو تحریک دراصل ذکری تحریک کے نامہ رندہ موصول کنک بتا زانت ہیں آئی وجہ ہے کہ ذکری فرقہ بانی کی بوتا سید محمد جمپوریا ذکر سرا باز دور داتا انچوکہ آئیے سرجمی تحریک کا بچار ہیں آئیے سرجمی تحریک حکمت سرا مبنی ہے انچوکہ عیسیٰ علیہ السلام بارہا انجیل ہے کہ آئی سرا نازل بھی انجیل سراسر یا حکمت ہے تورات یا قانون ہے یعنی تورات ہے تو کا قانون بیان ہوتا انجیل ہے تو کا کس نے حکمت بیان ہوتا حکمت دین اما پہلو ہیں کہ آئیے ذریعہ چی تو یک مرد میں مثال کو تو دوزی کا نگاہ آئیے رہا تو دوزی اچھون دار یک اصول موقفی تیتا تو آئیے راستے وہ طرف کارے کہ یہ غلطی چیزیں غلطی رائے تو گتا تو یہ پیڑا ہستے دین حکمت بشاں عمل صالح نام ابھی یہ چیز زانک بھی مرچی طور مرچی باندھا ہستے انسانیت نام ہم زانک بھی تو اس ذکری مومنٹ دراصل بنیادی صورت ہے یک اصلاحی مومنٹ تھی کہ آئیے تو کا باقاعدہ ہستے مسلمان آنی اخلاقی زوال زیر بحث ہیں اور مسلمان آنا یہ اخلاقی زوال ہے کہ شکار چاہ ہمیں اخلاقی زوال اچھی درکن ہوتی تو ذکر ہے گویا کہ فرقہ بندات چاہ ہندوستان ہوتا سید محمد جمپوری یہ بانی ہے اور آستے
Aisado cello आप हिजरिया दानापुर जुमपुरा पैदा होता और 910 हिजरिया वफात होता फरा अफगानिस्तान आइए कब्रें और आइए मनोगर मच्छी बांधा हिंदुस्तान है तो का पाकिस्तान है तो का मुत्तहिदा अरब इमारात ईद की बाज़ मुल्कानी तो का मौजूद है कि आइए इसने पैगाम दिमा बाज जॉन मिनटवार सर कर दिया गया भले चुनैया कुरान तू का तो दिस्ता के कुजाम भी जा गया हजरत इमाम महदी नाम माने बचा चूना ये ऐसी के दलील दियक भी बाज़ें ज़िक्री फ़िक़्ह मर्दुम बेवा या सुन्नी सेक्टे मर्दुम बेवा शिया सेक्टे मर्दुम बेवा कुरान मजीद अच्छी दलील दी के कोशिश करना भले गप्पिशी के मनी ज़ाती नुक्ते नज़र इशी कि कुरान मजीद है तो का इमाम महदी अलैहिस्सलाम में तस्करा निस्ते इमाम महदी सरजमे तस्करा की दूता आस्ते आदीसान तो का आदीसान तो का माने गुड़ा चुनैया बेचारे कुरान मजीद है तो का मान कुरान मजीद तो का मंत्रा वशगुटी के छू दली मर्दों का शंते ना मिसाल के तौर पर पुश्ता आस्ते गा बुगाएं कुरान मजीद है तस्करा बुगाएं उदा और दीमा आस्ते ज़ाहिर है कुरान मजीद या किताब है मतलब इसी कि किताब आ रहा पुश्त दीमी भी सयाह को सबाब की भी पुश्ता गप्पी चला गए दीमा रहा है तो यक जुमले जिसकने चूदाची अस्ती यक मानी कशे चूदाची यक फिरके कशे चूदाची यक शख्सियती कशे ये कुरान मजीद एक मज़ूल में तो मैं जिक्री बेबन चाहे सुन्नी बेबन चाहे शिया अक्सर इसके कुरान मजीद को हमें मामला अपना और महदी अलैहिस्सलाम में हवाला भी हमें मामला है उदा अगर पुश्ता कुरान मजीद जिक्र बुगा दिमा किताबुन मुबीन इधर या नूरुन मुबीन इधर नूर अच्छी मुराद अस्ते महदी अलैहिस्सलाम जुरा दरल कि उदा वाज़े अस्ते पुश्ता कुरान मजीद का तो वाज़े किताब अस्ते कुरान मजीद आर वशिक बुगा वाज़े नूर कुरान मजीद आर वशिक बुगा तो हमें वो आयत ना चिस्त करना जुरा किस्ते महदी अलैहिस्सलाम में तस्करा कुरान में तो करते अगर ना महदी अलैहिस्सलाम में तस्करा आदि सानी तो बात का और सरजमे सेक्ट के अस्ता फिरका अस्ता सुन्नी भी शिया भी आ चमोद अच्छी दलील जुरा और चुनिया अरका मन्नी के हजरत इमाम महदी के थे यास्ते ना भले चूके जिक्री पर का मन्नीते के आत का शुता शुमेकरा दलील चिए सुन्नी अंगा ईमान नगा तैयार नहीं के हजरत इमाम महदी अक्का आगुशा केते आयरान हिस्सा भी केते या शुमाचू इशियास्ते मन्नी ने या शुमेकरा ची सबूत अस्ते के अक्का शुता कुरान चुनिया बेचारे माया गप की दिया ता कना लूटो चुनिया का बेचारे अमी वड़ गुशक भी किताबन तू का माने के चेल मेदियत का आया गुश्तमा मेदिये नो तो चुन गुश्तने की हकीकतें मेदी अच्छा मादी बैकग्राउंड है हवाला मंत्र चीजें समझा समी मंत्र सारी वशल लूटी के मादी हवाला तारीख तो का सक बाज इख्तिलाफात अस्ते मादी हवाला अमिचो इख्तिलाफात अस्ते के तो आयन हवाला अस्ते अगा गपुत्रान बकने सजी रूह होते आई वजह इसी के मुख्तलिफ सेक्ट अस्ता के मिसाल के तौर पर माँ अगर सुन्नी सेक्ट का पबकिनी सुन्नी सेक्ट मर्दमानी मन्नो वशक इसी के अस्ते क़यामत नज़ीका कहते हैं शिया एमन का पबकिनी शिया सेक्ट उसी के ना अस्ते अतका आसान अस्करिया चौकबुता 205 हिजरिया अस्ते ज़ाहिर बुता और आस्ते अनु गैबत सोगरा चिपत गैबत खुबरा तो का अचानक का जाहिर बीते और अमी मुसलमान अनि तारीख तो का इब्न खुल्दून इब्न तैमिया वड़े मजन शख्सियत अस्ता के महदी एजेंडे तसव्वुर तक फस्ती इनकारियां यानी इब्न खुल्दून वड़े मर्दुम इब्न तैमिया वड़े मर्दुम इब्न खयम वड़े मर्दुम बाज़ी वड़े स्कॉलर्स अस्ता के इशियारा या करापाती करार दिया कि अस्ती चा इस्राइली रवायत आरग होता बल्कि ये वजूद जल्दी इसते हमें बड़ा जिक्री पर कौशी किसने का और आस्ते जाहिर बूता सैयद मोहम्मद जूपुरी नामा और सैयद मोहम्मद जूपुरी के आई असली तस्करा आदिसानी था कनक बूता अमाम मादी बूता और अक्सर होता तो ये मुख्तलिफ राय हैं कि मादी अलैहिस्सलाम में मुतल्लिका अन्नु अस्ता मौजूदा नु मन जहाँ तक मुतालिया होता माँ अर्जुमा के मना वांता को मना किसने मनी इल्मी कारां सरफने मर्दुम जान के माँ सेक्टे बुनियादा जिंदगी कार नकता कार नकनी भले माँ
जहाँ तक मुताले होता माउती मुताले बुनियाद तर वशिगाओं कि आगा अमा हदीस के बुखारी तो बयान नबूता बल्कि ईदगी अस्ते सिरबी तुर्मजी भी ये सर्जमे किताबा ने तुका कि आइए निशानी बयान कर के अस्ते फिला मर्दों में फिला निशानियां किसने आबादी बीते अगर मैं आए आस्ते विचार हैं और आ तारीख तुका सैयद मोहम्मद जुफूरी अलावा तर यक्ष मर्द में दस्त नकपी के आइए सरास्ते सादिक बयान मिसाल के तौर पर आइए माते नाम पैगंबर उश्ता मनी हम नाम बीते आइए पिते नाम किसने मनी हम नाम बीते हैं आइए अस्ते नस्ल चमन नस्ला बीते हैं आइए उम्र तक अस्ते मनी उम्र बीते हैं और ये मुख्तलिफ हैं अस्ते के पेशनगुई आदि से तो कनक बीते हैं ये सर्जमे पेशनगुई अस्ते सैयद मोहम्मद जुफूरी सरस सादिक कांते और मनी मावती किताब पैगाम हमने तो का बाकायदा तौर पर अस्ती शानी तफसील है गुमा ये हमा पैगंबर पेशनगुई दर्ज कुतना और तारीखी हवाला के मोहम्मद जुफूरी के अस्ते ये नस्ल के बुता ये पिते नाम के बुता ये माते नाम के बुता यक का से तारीखी किताबन तो कमा ये हवाला दाता वो आयत का बयान होता और आयत का मन अर्ची के हिंदुस्तान है तारीखी किताब अस्ता अमानी हवाला दाता कि अमा मर्दों के आस्ते यानी कि तासुब परस्ती मर्दुम ना बल्कि यहाँ हिस्ट्री लिखता खालिस हिस्ट्री बेस अमा ये चीज़ ना से जोड़ता वही चीज़ ना बयान अगर ये अक्की किताब वानक लूटी अमा के तो लिखता तो वो किताब ही तो लिखता जी जी पूरा ये किताब को जा दस कपीते हैं ये किताब नाम पैगाम है हमने ये किताब जिक्री यानी वेबसाइट जिक्री info.com के वेबसाइट है उदा पीडीएफ अच्छी डाउनलोड करने की है अच्छा मैंने तो आते ओ नु ब्या काई के जिक्री कोजा हाथ का चुनिया का बेचारे शुरू वास्ते सुन्नी बुतगना चा हजरत मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अच बगैर आया चरान द्रो अमा के सुन्नी गोशक बुतगा या अमाया आया अर्ची अमा के हजरत मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम कोता आया अमाई ये तौर तरीका चें कोतगा जोरतगा चात कगा भले अन्नु बेचारे के अमा जिक्री अस्ता बाजें गोशंते के मनी चुनिया सवाल कम गिश बुगाया अव्वल वाइशिंग के इस जिक्री चुन वसरवात का तो अमा के बयान कुतगा के सैयद मोहम्मद जौनपुरी का आस्ते मेडी बुतना नु आई आस्ते आगा जियो जियो बस जियो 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 तो ठीक गुड़ा बिजा तो कुछ कहते कि सैयद मोहम्मद जौनपुरी अतका आई आस्ते हमने नाम बताइए बिजा हमारा पीस रेवोल्यूशन आर्ता तो हमें वर्ड को जियो गुड़ा बिजा अमा के तौर तरीका कोजाच वसरवा बदल बुता के जिक्रियानी अस्ते वती अमा तौर तरीका अस्ता तो आगम बेचारे अमा के शुमा से जिक्री चुनिए अमा सवाल जस पकन शुमा जिक्री अस्ते नमाज वाने चूंकि सुन्नी और शिया ई वानते शुमा अमी वर्ड वाने तो दो सवाल मैंने याद जाएगा जो उसको माँ सारी सवाल जवाब दें पता ये रंदे सवाल जवाब दें अवली सवाल जवाब विषय के तो वो जिक्री च खुजात का इस सवाल जवाब विषय के तो वो सारी सुन्नी बुत्ता शुरुआत ना जिक्री बुत्ता ना सुन्नी बुत्ता ना शिया बुत्ता असल विषय मुसलमान है कुरान मजीद मुताबिक अस्ते आदम अलैहिस्सलाम बगैर तमर्चिया अल्लाह दीन यकी बुता आ दीन इस्लाम बुता ये मन्नुगरा इस्लाम ये मन्नुगरा अस्ति मुसलमान शा इन्ना दीना इंदल्लाह इस्लाम खुदा नज़र का दीन सिर्फ इस्लाम है ये कुरान मजीद है तो हमारा हर जगह मना करने बुता के आत समूहा बेअब्लिल्लाह जमीया अल्लाह सादा वो मोरिया बेदारे वतमा वता वजीब आवे तो ये सेक्ट के जुड़ बुता अंचु सुन्नी सेक्ट जुड़ बुता अंचु शिया सेक्ट जुड़ बुता हमें उड़ा जिक्री सेक्ट जुड़ बुता बेसिकली किसने चीज़ें बुनियादी इख्तलाफात के बुतगा मंत्रा के इख्तलाफात सुन्नी सेक्ट के जुड़ बुता या शिया सेक्ट जुड़ बुता आज सुन्नी शिया सेक्ट के जुड़ बुतगा आस्ते पॉलिटिकली मसला बुतगा उधर इख्तलाफात बुतगा जुड़ बुतगा जिक्री सेक्ट आस्ते ये पॉलिटिकली मसला न बुता आंग पॉलिटिक्स से वाबस्तगी न बुता ये एक रेवोल्यूशनल मूवमेंट की बुता इस्लाही मूवमेंट की बुता के मुसलमान तो काम खराबी पैदा बुता अखलाकी हवाला तो आइन इससे शर्कन ये एक जादू ज्योति बुता वो मौलाना अबुल कलाम आजाद है बड़े मर्दुम तस्करा का ये किताब है बाकायदा तौर पर तस्करा करते हैं कि सैयद मोहम्मद जुफूरी हवाला
لکی کے ہندوستان تو کا ریولوشنری مومنٹ تھی خالص علمی بنیاد آرگ بودتا اور آستے سید دانا پورے سید محمد جوپوری آوتا کہ خالص علمی مومنٹ تھی بودتا خالص استے یک مذہبی مومنٹ تھی بودتا کہ آستے مسلمان اچھے زوال علمی زوال اور اخلاقی زوال اچھے کشکل ہوتا. تو اولی سوال تھی جواب اشی. دومی سوال کے تو منا کتگا کہ ذکری نماز وانا نماز اچھا قرآن مجید تو کا باقاعدہ طور پر اللہ تعالیٰ ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا کہ مسلمان علی سرا استے پانچ باقاعدہ طور پر استے مقرر وقت صلاۃ استے فرض کرنا ہوتا. ہمیں وڑا کسی سنی یا کہ ایدگی فرقانی مردم نماز واننتے باقاعدہ طور پر ذکری ہم نماز واننتے. یہ چیزیں تو کا ایچ اختلاف نہیں کہ نماز پانچ وقت فرض ہے یا فرض نہیں ذکری مننتے یا نہ مننتے یہ تو کا ایچ اختلاف نہیں. اختلاف یہ چیزیں تو کا استے طریقہ کار سرا اختلاف استے اور طریقہ کار سرا انو اسلام اچھی پرکا استا سجے پرکانی اختلاف استے. مثال کے طور پر شیعہ اچھی سنی پشتا نماز نوانی ذکری بریلوی دیوبندی وہابی سلفی یہ مختلف سیکٹ کے اسنا یہ باقاعدہ طور پر استے یہ بیسکلی اہل سنت دعویٰ کرنا یہ سجد سنیا بھلے مرچی باندھا ہمیں اندازہ دیما کہ یہ بھی یکی دومی استے نماز یکی دومی پشتا نوانی چیہ نوانی یہ وسط نوانی کے طریقہ کار سر اختلاف استے. باقی ذکریانی ہمیں حسابہ طریقہ کار سر اختلاف استے. اصولی طور پر کہ پنچواد نماز فرض ہے شیعہ قسم نہیں کیا نہ منی ذکری امنی سنی امنی اور یہ دیکھ سیکٹر امنہ شما بزا ہمیں یہ ورد نماز وانے چونکہ سنی و شیعہ وانتے ہیں یا پانچ وعدے نماز فرض ہیں پانچ وعدے نماز فرض ہیں طریقہ کار سر اختلاف ہستے. شما بزا طریقہ کار کا مچو دیگے وڑیں کہ طریقہ اختلاف طریقہ سر تاریخ تو کا سمجھے اختلاف ہستے. حدیثانی اگر کتابن تو آنے حدیثن کتابن تو کا رفع یدین ما کستے کے کوشن تھی آئی سر چکا اختلاف ہستے. یہ دیکھیے رکعت ان سر تک چکا اختلاف ہستے. باقاعدہ طور پر ہستے بخاری تو کا حدیث موجود ہیں حضرت عائشہ ہی بڑے راوی ہستے آنا بیان کرنا حضرت عیسیٰ کی بڑے راوی شان بیان کرنا کہ ہستے نماز دو رکعت ہیں پانچ وعدے نماز دو رکعت ہیں مرچی عشاء ہستے چار وانک بھی فجر دو وانک بھی کستے عصر چار وانک بھی تھے ظہر چار وانک بھی تھے اودا بیان کرتے دو رکعت بھی. تو اختلافات طریقہ کار سر آستے ہیں اما مردمہ اما سیکٹر تو استے غلط خوش خود کنے اما سیکٹر استے تو نماز بنیاد اس تو آرہ خارج خود کنے کہ اصولی طور پر نماز ہے نمنی کہ اس سے نماز فرض نہیں پانچ وعدے تو آئی سر آبجیکشن جب خود کنے اگر طریقے سارے کار سر آبجیکشن جنے بڑا خاص نہ بچی سجیں استے فرقہ استے اختلافات استے. بعض جوان منت گوڑا کہ شما اما کا طریقہ کاری اما کے شما استے ذکریانی وطی یا پیٹرنی ذکریانی کے 6 تبزیز زیگر یا 4 تبزیز زیگر او گوڑا ایچ ہی چیزی ایچ شٹ اشیاء تانا شما وانے یا دیگری بھی واننتے ہیں ہمیں طریقہ کار اور شما طریقہ کار بزا ہمیں کہ 4 تبزیز زیگر اور 6 تبزیز زیگر ہمیں کے طریقہ یہ گوڑا چکو جا چکا اچھا چو گنتگا بیچارے دیگے ایچ پیرکاستے نوانتے چو سنیاں بیچارے شیعیاں بیچارے ذکر چی استے میں ارچی کے ہما فرقہ سیکٹ استا کہ صوفیزم طرف آئین رجحان زیادہ ہے سرجم ذکر منو کے نا اور ذکر باقاعدہ طور پر استے نماز اچھا ذکر وانا اور یہ ذکری فرقہ چونکہ صوفیزم طرف آئی جھکا رجحان زیادہ ہے تو آئین تو کا ذکر فکر استے طرح رجحان زیادہ گندگا کہتے ہیں اور ہمیں شاید وجہ ہے کہ ہاں ذکری ہم پوشنتے تو نقشبندی سلسلہ بھی چشتیہ سلسلہ بھی مختلف سلسلہ کے استا صوفیہ دین دو حصہ تو دین موجود استے یکی وہ صوفیزم مذہب منو کے نا دومی استے ہما سنیت یا کہ استے آئیے منو کے نا. تو اگر صوفیزم ارچی فرقہ وغیرہ استا باقاعدہ طور پر ذکر کرنا ذکر اہتمام کنک بھی ہمیں طریقہ میں کرا سما کنک بھی اور سمایا میں اہتمام کنک بھی یہ سرجمی چیز استے آئین تو کا استا یہ تمہیں ذکری ان تو کنیستا.
گڑا تئی گوش کے مطلب ایشن کہ شما استے اما کے سنی شیعہ اما دگے بھی واننتے آئیے چران شما ہوتی ذکرہ بھی کنے کہ اما عبادتیں کہ شما بالکل کنے بالکل آپ بالکل ازاں زیادہ ہی شما کنے نماز بھی وانے موتی ذکرام وانے او شما یہ گڑا چین روچگی ہے چونا یہ گوشک بیتیں کہ استے ذکری تنا امی دار روچا امی زولاج مایا تنا دار روچا نور روچا روچک با رمضان روچک نبا گوشان کہ میں سر فرض نہیں کہ یہ تنا سنیان سرا برین کئی سرا فرض ہیں تنا قرآن مجید ذکری چا آسمان نازل نبوت ذکری اسلام ایک سیکٹ چی قرآن مجید آخری کتاب منی اور قرآن مجید راستے اللہ تعالیٰ ایک کلام منی تھے قرآن مجید ہے تو کا وادی کے بیان اتکا کہ استے رمضان روچگی جو میں سر فرض ہیں اور مردم کی استے ماہا گندی روچک بھی ذکری کجا بنیاد آستی چاہیے چینکاری بنتے ہیں ذکری باقاعدہ طور پر رمضانہ روچک بنتے ہیں رمضانہ چی علاوہ نپلی روچگے دارگے رجحان ذکریان تو کا سخت زیادہ ہے شاید ہی وجہ ایک اب جنک بیتے ہیں وہ باقی اسی کے عمل کمزوری مرچی باندھا سنی سیکٹے مردم با ذکری سیکٹے مردم با سرجم مسلمان با عمل کمزوری ہستے ہیں باقی اصولی طور پر ذکری رمضانہ روچک بنتے ہیں رمضانہ ہستے مننتے ہیں بلکہ ذاتی طور پر من آٹھیں با منی خیالہ من 10 سال گنڈوی بوتو من رمضان روچگی داشت گا اور تنگت کے ماں ہستے ہیں رمضان روچگوں تو وشگ مقصد اسی کہ اصولی طور پر یا ذکری سیکٹ کے اس نے باقاعدہ طور پر رمضان روچے منو گرا رمضان روچی مننا آئدہ روچک با آئدہ چی علاوہ آئدہ دہ روچک چی علاوہ استے 13 14 15 ماہ روچک بنتے ہیں تو انبیاء کرامانی میں مختلف ہیں وشی روچ کی بکنا تاریخ تو کا یاد کنک با روچک با مردم سرجمے استے روچگیاں ذکری روچک بنتے ہیں بڑا یہ خستے خرابی نہیں مزید اگر ایک عمل کنک روٹی روچک بہت روٹی اب روچک بھی تھے رمضان روچی ہے سر فرض رمضان روچک بھی یہ بالکل ٹھیک پراس ہیں کہ رمضان روچ کی فرض ہیں وہ دیگر روچ ہیں کہ روچ کی داری و ثواب نداری و گناہی و پنی بلے بڑا ایچیا گوشک بھی تھے کہ ذکری روچک نبا گوشان کہ میں سرا رمضان روچ کی فرض نہیں یا مردم گوشان کہ ذکری روچک نبنتے اصلا سمی جنجال شروع ہوتا ہے نصیر خان نوریہ دور اچھی نصیر خان نوریہ معادی کی قرآن سر عملہ کو مذہب نامہ خلات حکمرانہ تو ذکریانی جو کی طرح معلوم ہے کہ 200 سال آستے مقران ذکریانی باقاعدہ حکومت ہوتا اور ادا آستے ذکری حکمران ہوتا بولے دے کس کی ذکری حکمران ہوتا تو نصیر خان نوری وادی مذہب نامہ ہوتا عملہ کرتے ہیں آئینی حکمران کے ہوتا بھی ملک دینار کچھ کی آرہ پانسی دانتے ہیں اور پرا آستے ہیں ہوتا پشت کون کرتے ہیں ذکریانی لیٹریچر مانداری تھے یک زد و کینگی استے ہوتا پیدا بیتے ہیں زد و کینگ اما مردم کیا علمی حوالہ مطلب سنی سیکٹے تو کا یا قرو یما استے کیا علمی حوالہ استے نابزان تی مردم ہمیں وڑا ذکر سیکٹے تو کا یا قرو یستے کی علمی حوالہ نابزان تی مردم تو اشانی درمیانا یک کنٹراسٹ یک مسئلہ ہی چلتا یہ مسئلہ دورانا نو استے سنیانی و ذکریانی یک نپرت یک نپرتی پیدا ہوتا نپرتی وڑا پیدا ہوتا نپرت بنیادہ آئیے گشتک استے تو اجارہ اج مننے ما اجارہ اج نمنی تو رمضان روچک میں رمضان روچک نے بھی آئیے گشتک استے تو کوئی مراد من روے زیارت کرنے میں کوئی مراد زیارت نہ کرنی حالانکہ کوئی مراد تاریخی جاگہ بھی پیدا حرکت شو تسائیے بلے ہمیں وجہ ہستی مسئلہ جنجال پیدا ہوتا تو خوشگے مقصد ہے کہ یہ نصیر خان نوری غلطی وجہ کہ آئیے مذہب نامہ یک بلوچیا بلے آئیے مذہب نامہ ادا ہستی عملہ کو تو کچھ تو کون کو اسی وجہ نفرتی انچی پیدا ہوتا کہ یک گروہ استے ہمارے مجبور ہوتا تو اما مسئلہ کی تنگت کے چلا گائیں بل علمی حوالہ ہر چیز ذکری استا ذکری یعنی اکثریت ذکری سرجمے ذکری کسی یہ چیزیں نہیں مانتے گڑا اگر نو گڑا تائی دلا چی بیکنا کہ یہ استے پورے ہما جنجالیں آلاس بھی بیتے ہیں جو کہ ہما سنی و ذکریانی پارک یا ما کہ آنگا مردم گوشنتے کہ ذکری تو چھو گوشگائے کہ ذکری استے روچک داراں رمضان علاوہ دیگے مایا بھی روچک داراں ماہ 13 14 15 بھی روچک داراں زولاجے بھی روچیاں داراں گیشتے روچک داراں چا بلکہ یہ دیگے پرکیاں نگوڑا چیئے بیکنے کہ مردم بزانتے ہیں کہ واقعی ذکری استیں یہ روچیاں فرض منتے پرچہ چو بیچارے دیگے ایچ پرکا گوشک نبیتے شما روچک ندارے شما سرا روچی فرض نہیں تانا ذکری گوشک بنتے ہیں کہ شما ذکری نئے شما استیں مسلمان نئے
شما هستین روچک نداره. اصل سمی مانی نزا استی جیڑا صرف ذکریانی جیڑا نہیں ای میں سجی مسلمانانی مسئلہ ہے انو تو وقت بچار کے دیوبندی و بریلوی یہ سکی نزدیکی اچو دیر نہیں کہ وقت میں ہوتا جدا بکتا دیوبند تحریک چپات بریلوی تحریکت کا یہ سک نزدیک بکتا یک تحریکی گویا کہ 7 سالہ پشتا تو برو یک تحریکی مرچی یکی دومی آرہ کافر گوشی مرچی شیعہ سنی آرہ کافر گوشی تو بشری مقصد اسی کہ یہ جیڑانی اسی کہ میں قرآن مجید سر عمل بکنے قرآن مجید طرح واضح الفاظ ہم بشنائیں کہ آت کا سموگا بے اللہ جميعا اللہ سادہ کو موریہ بیدار وطمہ ہوتا ورجیب کو ورجیب مابو تو اسلام استی سیکٹارہ سپورٹ نہ کا ماں سیکٹارہ سپورٹ نہ کنی بالکل ماں اگر اسلام منو کرے ماں سیکٹارہ سپورٹ نہ کری ماں یہ چیزارہ وش منع نہ لگی تو منہ ذکری ہوگا منع یہ چیز وش نہ لگی تو منہ بریلوی ہوگا منع یہ چیز وش نہ لگی تو منع سنی ہوگا یا شیعہ ہوگا منع یہ چیز وش لگی کہ تو منع ہوگا تو مسلمان پرچہ کہ منع خدا ہمیں نام داتا منع کس نے قرآن مجید ہمیں نام داتا تو ماں سمجھی کہ یہ جیڑا اوورال مسلمانہ نہیں جیڑا ہے یہ تانا میں جیڑا نہیں اور یہ اوورال مسلمان واتی وش کنا قرآن ہوتی رہنما بنائے نا قرآن مجید سر عمل کنا یہ جیڑا یہ جیڑا اسی ختم بنتے اگر نہ یہ وڑا یہ جیڑا یہ سیکٹ استا یہ سیکٹانی بنیاد آپ کو باطل فیصلہ بھی جب تک یہ مسئلہ حل نہ بکتے وڑا شما کلمہ چون روچگی علاوہ شما یہ گوشک بھی بیتیں کہ ذکری استیں کلمہ دیگے وڑے وانا میدی نامہ کارنگو کلمہ توکا میں کتاب چونی آگا بیچارے سنی استیں وانتے لا الہ اللہ محمد رسول اللہ اللہ علاوہ دے کس عبادت لائق نہیں وہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم آئیے آخری رسول ہیں نمہ نظر شیعہ بلکہ کم ہو چھیں علی حضرت علی نامہ اس کارنگتے ہیں نوشمہ میدی نامہ کارنگتے ہیں کلمہ بیسکلی اسی کہ تی عقائدہ نہیں تو ہمیں چیزیں من لگا ہے آئین الفاظہ نہیں تو کا یہ اظہار ہے ما کلمہ میں مختصر کلمہ ہمیشہ لا الہ الا محمد رسول اللہ چونکہ یہ دیکھیں سیکٹ وانن تھے باقی تفصیل ہے وہ وانن نہیں ما واننے کہ لا الہ الا الملک الحق المبین محمد رسول اللہ صادق الوعد مطلب اسی تو کا لا الہ الا الملک الحق المبین المالک الحق المبین خدا استی سے نامہ کہ اس نے آئیے صفات آئیے تو کا شامل کرنے بودتا یہ تو کا اضافی ہے جوز استے نیستے یعنی کہ اللہ حقانیت و اللہ استے معبودیت بیان ہوتا ہے دومی جزء تو کا صرف محمد صلی اللہ علیہ وسلم استے نبوت اقرار کرنے بودتا ہے اور اودا استے آئیے دو صفات ماں کرنے بودتا صادق امین اگر یہ چیزیں یکی غلط سمجھی سنی سیکٹر ہم غلط بکشی شیعہ سیکٹر ہم غلط بکشی سرجمہ سیکٹ استے محمد صلی اللہ علیہ وسلم صادق و امین ماننا ترجمہ سیکٹ استے اللہ را الحق ماننا المبین ماننا المالک ماننا یہ صرف ہمیں اضافہ استے دائی بڑا گوشہ کشیں شما استے کلمہ چو لا الہ اللہ ملک الحق المبین محمد رسول اللہ صادق الوعد الامین ہمیں شما وانے شیعہ علاوہ دیکھے شما میدی یا دیکھے نامی دیکھے چھ پھر نہ کنے بچہ عقیدہ اظہار واسطہ بعض وعدہ انچو کہ شیعہ گوشہ کہ مطلب لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ یا کہ ایدگی سیکٹ استا ابھی دیونے آئین تو کا کلمہ آخریہ دگی اس سے یک شخصیت نام آنکنے دیکھتے ہمیں اوڑا ذکریہ تو کا یک کنسپٹ ہستے کہ اس نے لا الہ اللہ محمد رسول اللہ مہدی مراد اللہ وانک دیکھتے ماز جاتا مہدی مراد اللہ بھی وانک شما مہدی اچھی من بزن مہدی استیں اللہ یا بزن اللہ امامی یا شما مہدی اما ذکری استیں وتی استے رسولی مننا یا پیغمبری مننا رسول خیر قرآن مجید اعلانہ چپات ما کانا محمد آدم رجالکم ولیکن رسول اللہ و خاتم النبیین کہتے ہیں محمد چشمے مردینہ تو کا کسی پیت نہیں بلے خدا پیغمبر ہیں اور آخری رسول ہے قرآن مجید ہے یہ اعلانہ چپات استی ہیں آپ کجا مردمی جورتا کتکن کے آئیے چپات دے کی پیغمبری دیتے محمد صلی اللہ علیہ وسلم آخری پیغمبر ہیں اور منی جندے ختم نبوت نامہ منی آرٹیکل ہم چھپتا شامائی بصیرے تو کا وہ بات کو دکھانا کہ کس نے محمد صلی اللہ علیہ وسلم آخری نبی ہے مادی انچو کے ادھے فرقہ منو گرہ یہ چیز ہے مادی ماوشی یک مجددی بودتا اتکا اور آئیے استے خدا ہے ما پیغام بودتا مسق کنک بودتا آئیے دیم
किसने आई तो का खराबी बाजे पैदा करना गुता आयर दोबारा जिंदा कुता को मारा असने आपको बातिल में दिमाग ظاهر कुता को दुनिया सफल कुता था सिंपली या इमाम ही कुता अच्छा شما هستین امامی منne ہوتی آخری پیغمبر یا رسول نمانne आखिरी पैगंबर में मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम حضرت محمد صلی اللہ علیہ وسلم. اچھا جوان گوڑا شما هستین عبادت طریقہ یہ گوشک بیتیں کہ شما هستین ہوتی دیما گون قبلہ نہ کنے عبادت کنے شما هستین بنے وہ دیما کجا کنے یا چار کنڈا نندے چون نندے یہ درگتا تو چی ہوشے کی چراستن دروگا ميكرا سماعي كست تصور السنجو انشوك ايدكي سيكت استا سيكنا بلکہ صوفیانی سلسلہ استا نقشبندیہ سلسلہ میکرا وعدے کے ذکر کنک بیتے ہیں ذکر استیں گول دائرہ تو کنک بیتے ہیں باقی پانچ وعدے کے عبادت استیں آئیے واسطہ قبلہ گول لازم ہے باقی ذکر کے کنک بیتے ہیں آئیے واسطہ استی قبلہ لازم ہے آئیے تو گول دائرہ صورتہ میکرا کنکتے تایی گوشه که مقصد ایشین بزن تو گوشه که شما هستین وعده که صلات وانه پورا شما صلات واسطہ لازم ہے پانچ وعدے صلات واسطہ قبلہ شما دیم علما قبله یعنی و دیگه تیما که وتی ذکرہ کنے که شما اما وعده اما وتی طریقه کار هستین صلات چرند اما ذکر کنگه شما آئیه گوڑا چو چار کو آئیے گول دائرہ یا چار کنڈا نندے یا آئیے پابند جامبی دیمائی شما چینی کنے یہ کوشک بیتیں بھی کہ شما ہستیں شما پاسے کوشک طریقہ دگے وڑیں بعض مردم ہستیں دگے پرکیں ذکریان چی علاوہ بعض دگے پرکہ ہستیں آشم دست پوشا نورا کہ شما ہستیں پاسے کوشک ٹیمہ بریں امام مہدی نامہ گرے یا کئی نامہ گرے یہ میں سمجھی کہ اس نے یہ ایک تعصب ہے کہ میں علاقہ پھیلائنا ہوتا یک پولیٹیکل مسئلہ ہی ہوتا یہ بنیاد ہے تعصب پھیلائنا ہوتا اگر نہ ہستے قرآن مجید مطابق ہما مردم کے ہستے خدا نامہ گی اور پسی بھی مورکل بھی الار رکھنا آئیے ہستے 10 کوش الار یہاں تک کہ قرآن مجید مطابق اہل کتاب کی ہستا عیسائی ہستا اور کس نے یہودی ہستا آئینی 10 کوش ہم الار مسلمان ہستے ہاں وارکت کرنا ذکری ہو یا کہ اسلام سیٹ چی آپ خدای منو کریں پیغمبر منو کریں قرآن مجید منو کریں آپ وعدے کے کس نے پسا خوشی آپ بسم اللہ کا سہرندہ اللہ اکبر خوشی اور پسا اسی خوشی تھے تو اللہ نامہ کی ہرچی خوشک بیتے ہیں آئیے آگا یک مردمی نوارتے ہیں وہ یا کہ اس نے خدای سر شک نگائیں آپ ذکری سر شک نگائیں باقی ذکری پسے خوشی کے ٹیم بعد دیکھیں مادی نامہ نگی کسی نامہ نگی یہاں تک کہ پیغمبر نامہ ہم گرگا اسنیا جائز سمجھی صرف خدای نامہ جی تو اسنیا پسائے تئی گوش کے مقصد ہے کہ شما ہستیں بسم اللہ اللہ اکبر بسم اللہ اللہ اکبر بسم اللہ اللہ اکبر کنے خوشی اراد کنے شما گوڑا دیم بھی قبلہ نیم گئیں جی ہاں گوڑا ای کہ ہم یہ عبر بنتے ہیں ای تی دلا درو دروگاں یا تحصب پیلا انیا گئے وسطا یا کی گوشیتے یہ مسئلہ ہستا جنجال ہستا یہ صرف اس نے ذکریہ نہیں کر رہا یہ سرجمے اس نے مسلمان خاص کر بر صغیر مسلمانانی یک سائیکی جو ہوتا کہ ماں مردمانی دنبا کبتنگی کہ ماں کجا نہ کجا یک مردمی کافر پر آتی دی حالانکہ محمد صلی اللہ علیہ وسلم اس نے طریقہ کار ہی ہوتا کہ لوٹتا کہ کجا نہ کجا یک مردمی میں اسلام ہے تو کا داخل ہوتی ماں ایک کوشش ہے کہ ماں کجا یک مردمی تو کا غلطی در بگیزیں خرابی در بگیزیں اور فوراً ہستے آئیے کوپرے پتوا جاری تو یہ ایک رویہ جو ہوتا مسلمان تو کا خاص کر بر صغیر مسلمان تو کا کہ مارا ہستے وطما وطا مرچی ورجی کو ورجی ہوتا میں سمجھیں کہ مارا یہ رویہ ہستی ہوتی تبدیل کرنی ہے اور اگر میں پیغمبر منو گرا محمد صلی اللہ علیہ وسلم منو گرا محمد صلی اللہ علیہ وسلم رویہ ہی نہ ہوتا آئیے عت الوس کوشش ہوتا کہ میں چھ وڑا ہستے یک مردمی اسلام تو کا دائرہ تو کا داخل بکنی انتہائی اخلاق ہے گوما انتہائی اگر غلطی کاری کی کنگا ہوتا یک اچھی طریقہ یا کہ مثال کے طور پر اگر تو غلطی کاری کرتا ہے من قائم ڈائریکٹر شاماتی جنی تو منی پکرے منو کر بے پکرے منو کرنا بے بل تو اگر غلطی کاری کرنا ہے ماں طریقہ کار اس طرح منتر قائم استی وہ اخلاق ہے گوما وہ ادب دائرہ ہے گوما سمجھارن کی کوشش کرنی طرح وشی کہ یہ کارا تو کنگا یہ تو اقفا نہ ہے گوڑا ہستے یہاں تیار بھی تھی گپان گوشداری اور آستا ستی پکرے تو کام کہتے بلے میں مسلمان علمی اشی کہ ماں کوشش کرنے کہ ماں
मर्दुमारा डायरेक्ट असते एट बिकने और डायरेक्ट इस्लाम अच्छी कारज बिकने ये कोशिश नकने के आई तो का शर्री भी आ रहे आई ये गलतियां खत्म बिकने हमें वड़ा जिक्रिया नि मुतल्लिका एक रवैया इख्तियार करना बुता के और ईद के सेक्टानी के माइनॉरिटीज असता आनी हवाला असते इख्तियार करना बुता मां समझी कि इसी सर नजर का सानी करने की जरूरत है ईद की फिरका की असता मौजूदा आनी मत तो ये सब बजामा के اما فرقه واریت هستیں یا نفرت هستیں یک دومیت یا ما تضاد پیدا کنه که وستا ای وڑیں چین پیدا کنتے ای وڑیں آڑو جنجال یا ای وڑیں گپ گوشنتے گوڑا شما ہستیں تو منتلا شروع ابھی گوشت کے ہستے مٹمن نصیر خان نوری ہستیں مقران اسرا عملہ کتا و آئیش رنگ فرقه وارانہ تضاد جوڑ بوتا سنی و شیعہ یعنی جنگ جوڑ بوتا پدا آیا یک دومیچ دوری ایر کتا پدا ایشیچ رندستیں ذکری سنی یا آگاں بوتگاں پدا چینا نشتگاں کوئے مراد زیارت سرا بلے ای گوشک بیتیں کہ ذکری استے کوئے مراد ہوتی عج مننتیں ای چیچو راستیں کوئے مراد یک زیارتی حیثیت داری تھی ذکریہ نہیں کر رہا واجہ عیسیٰ نوری صاحب کتاب ذکری تاریخ مختصر تاریخ و تعارف ذکری تحریک مختصر تاریخ و تعارف اور واجہ نصیر صاحب ایک آرٹیکل ہم چھپتا شمع بصیرت ہے 2017 تو کا کوئی مراد ہے نامہ تو آرٹیکل ابوان باقاعدہ طور پر اس نے آئی تو کا واضح الفاظن کو بیان کرنے گا کہ ماں استے کوئی مراد آ رہا زیارت ہے یا زیارتی حیثیت ہے اور میں استے یقیشن کے مارا وہ یک ہسٹری ہستیں تاریخی ہستیں میں ادا وادی کے میں عمرانی بوتا ادا قرآن تو کا تو زیارت یقیشن کے میں مذہبی مرکزی بوتا میں مذہبی رہنما کی بوتگا ہمدا نندو بوتگا اور اللہ میں مذہبی ہما بزرگ کی بوتگا اہم ہمدا ہستیں ذکر فکر کتا آئینی ہستیں عبادت جاغا بوتا اور سہمی شے کہ میں دعوت و تبلیغ مرکز بوتا انچو کہ پاکستان تو کا مرچی رائے ونڈ یک دعوت یک فرقہ ایسے دعوت و تبلیغ مرکز ہیں ہمیں بڑا ذکریہ نہیں دعوت و تبلیغ مرکز بوتا کوئی مراد تو کوئی مراد اس گپے تو کا شک نہیں اس نے کہ آباز اہمیت داری تھے اور یہ صرف اس سے ذکریہ نہیں واسطہ اہمیت نداری عام مردمی کے بلوچی لٹریچر ہوں سیادی داری بلوچ تاریخ کا واقف ہیں بلوچ لٹریچر تو کا جا بجا تراستے کوئی مراد ذکر اس نے گندگا کہتے ہیں قاضی بڑے شاعر بلوا منیر مومنے بڑے شاعر بلوا کے اس نے بلائے نام جانا کرتے ہیں ذکری بلوچ تاریخ تو کا شاعری ہے پیڑا تو باقاعدہ طور پر ہوتی شاعری تو کا اس نے وہ مراد تذکرہ کرنا اور آئیر یک مقدس جاگہ ہی حیثیت ہوتی شاعر شعران تو کام آئی تذکرہ کرنا وشی کے مقصد اسی کہ آئیے ذکری آئیر یک اہمیت ہستے ہیں آچیز زارا اہمیت انکار نہ انچو رائے ونڈا ہستے اہمیت ہستے انچو ذکریہ نہیں کرا کوئی مراد اہمیت ہستے باقی جان تک اجے گپے آج ہستے کعبۃ اللہ اور ذکری اجے واسطہ مودار ہوا یہ دیکھ گپے کہ ذکری اچھے علاقہ یا تعلق دارم تھے کہ یہاں بیک گراؤنڈ والیہ والا بعض کمزور ہوتا اور بعض کم مردمہ ہوتا رہو کے موقع رستا ہمیں خاطر ہستے یہ جنجال چسکنک ہوتا کہ ذکری اجا نروان تھے نرو گے اپنے مرچی تو ہستے حکومتی سطح تو مرچی اعلان بکن کے واسطے 10,000 مردم را دیں مان 10,000 مردم باندھ تیار کرائے تھے بلے گپشی کے آئینی گنجائش گپ ہوتا اور آج استطاعت ہے ہما مردم سر فرض ہے کہ آئیے استطاعت ہستے یک مردم استطاعت نہیں آئی سر فرض نہیں ہو شوتو نہ تو یہ مسئلہ یہ وجہ ہستے یہ گپ جنک ہوتا ریمان گوڑا شما کرا ای کوئے مراد زیارت پرچے اہمیت داری اودا زن چی بوتا کہ شما روے اودا زیارت کنے یا ذکری روان زیارت کنتے ہیں ماں انچو ساری ہوتی گپے تو کچھ تذکرہ کو کہ میں دا ریاستی بوتا ریاست تو باقاعدہ کوئی مراد ریاست کے مذہبی رہنما بوتا اودا نندوک بوتا مختلف علاقہ اور بار معلوم بھی کہ ٹیکس کے نظام مرچی باندھا مسلمانہ نہیں کر رہا دورہ یہ ٹیکس نظام نہ بوتا اور ذکری ریاست تو کا ہما دورہ ٹیکس نظام راج بوتا مثال کے طور پر محمد صلی اللہ علیہ وسلم دورہ ریاست چیئے سرا چلتا ریاست زکاة ریاست ٹیکس بوتا ریاست کرا جواب ہوتا ریاست غریب بزگان سے تقسیم ہوتا ذکری ریاست تو کا باقاعدہ ہمیں بڑھ بوتا مذہبی رہنمائی نندوک بوتا وہ دا زیارتہ کے استے مردم اتکگا وتی ٹیکس زکاة جمان کتگا اور اما مردم کے زکاة مصارفین بوتگا وہ دا اتکگا اور آئین استے
مالی حوالہ مدد کنک بوتا اور عادل بوتا. اور دومی وجہ یہ بوتا کہ اودا باقاعدہ طور پر مذہبی حوالہ بھی ذکریانی یک مرکزی بوتا مردم اتکنا روچ مقرر بوتا اودا اتکنا رہنمائی کنک بوتا اور دعوت و تبلیغ یک سلسلے اودا استی ہر وحدہ جاری بوتا. سیمی وجہ شی کہ اودا استی ذکریانی بزرگ کی بوتا موسٹلی عمودا استی نندوک بوتا عمودا عبادت کتا عمودا ذکر و فکر کتا اور نو پتا کوئی مراد آ رہا یک وجہ یہ بوتا کہ سید محمد جوپوری ہم امیدہ اتکا وہ آئی اصحاب کے وہ سفر دوران ادا اتکا بعض آڑو جنجال یا چپات ادا کے سر بوتگا وڑا استے آواز بدحال بوتگا پرچہ کہ ہندوستان کجا قطع چودا چی سفر جنجال مصیبت انچو مردم یا جاگا بوتگا دعوت تبلیغ سلسلہ تو ادا استے مہدی علیہ السلام وشی کے مطابق تاریخ تو کا کہتے ہیں کہ وہ تی اصحابانی حقا دعا لوٹتا کہ ایشانی استے دیتی دیدار طلبگارا ایشانی استے حقا یہ چیزا قبول بکا بڑا آئین دعا قبول بکتا اور یہ جاگا استے کوئی مراد نامہ تنگت کے زانت بکتے ہیں یہ لاکتے وجہ کہ کوئی مراد استے اہمیت تے کوئی مراد اہمیت داری تھی ذکر کرتے. تو گشت کہ حضرت امام مہدی علیہ السلام ادات کا چینا کوئی مراد زیارت سرا سید محمد جمپوری جی وقت کا اچھا ادات کا آئیہ دعا کتا قبول بکتا یا کیا آو ہماری ہوتی اصحاب کی بوتگا آئینی آپ کے آئی امبرا بوتگا ہمانی آپ کا دعا لوٹتا. اچھا نو آئیہ چرانت پدائی استے ذکریانی عقیدہ جو بوتا کسا ہی جا گیا کائیں عبادت کا ننتے اور پدا ذکریانی ریاستی بوتا ریاست مذہبی مرکز بوتا دعوت و تبلیغ مرکز بوتا دعوت و تبلیغ مرکزہ چی علاوہ پدا استے بزرگ ذکریانی ہمدن انتو بوتگا اسی چی علاوہ پدا ہنچو واد ہوستا نو ہنچو واد ہوستا یک قسطے ہما اٹیچمنٹ تی ہما جاگا ایک مطلب دیتے ہیں تو ہمیں خاطر استے ہنچو اہمیت آتی گڑا یہ کوئے مراد زیارت تو اسے یہ سب دیگے ایک زیارت استے ہیں یہ کوئے امام آچی آئے اہمیت تاریتے وہ امام بھی ذکریانی بزرگ کی بوتگا یک جن آدم و مرد آدم دوئیں بوتگا وطما وطا استے دوئیں جان و مرد بوتگا بی بی آسودی اور شاہ قاسم مودا نندوک بوتگا اودا استے عبادت کتا ذکر و فکر کتا امائنی وجہ استے یک مقدس درگاہ زانو بوتے. زیارت روگ ضروری ہے ذکریانی وستا زیارت روگ ضروری نہ ہے بلے گپ پشن کے تئی دعوت و تبلیغ مرکز ہیں تئی استے فیصلہ یک سیکٹیا چیگا تو تعلق دار ہے تئی فیصلہ سجا چمودا چی بوگا تئی علمی مرکز تئی گویا کہ استے زانک بیتے ہیں دعوت و تبلیغ مرکز زانک بیتے ہیں تئی مردم استے کہاں ہمیدہ مخصوص شپا استے کہاں تے جمع بنتے ہیں اجتماعی عبادات کنک بنتے ہیں تو یہ سرجمی چیز استے ظاہر مذہب ایسا اگر یہ چیزاں تو مذہب ایسا سمجھے وہ ظاہر ہوتا تو روایت شرکت کریں. بڑا یک داری بدا یک غیر ذکری بیتے چھو سنی بیتے شیعہ بیتے بریلوی بیتے یا دیگے کجاں بھی پر کے تعلق بیداری اسی مکان زیارت چاہ رہا ہوں شما کلی ہے زیارت پترہ کا زیارت بچا انو اچھی معاولی جو تھا کہ میں کر رہا استے ہم سکون سجا استے اچ پیما نیستے عملہ وغیرہ چیز کنک بوتگا زیارت سرا ترس بھیم ہم استے بعض وعدہ استے عملہ ہم کنک بوتا تو یہ وجہ استے سیکورٹی علاتے مسئلہ ہستا کہ شکو تان کنک بیتے بلے عام ٹیمبا آگا یک مردمی خوشیما زیارتہ روگ لوٹی زیارتہ چارگ لوٹی آئی سرے چھوڑے پابندی نیستے مخصوصیں ہما کہ شاپ استا مخصوصیں عبادات وغیرہ کنک بنتے ہیں آشپاں ہر مردم روگے اجازت نیستے ہیں آئیے وجہ سیکورٹی مسئلہ ہیں اور دومی استے مذہبی اختلافات بھی استے انو چنیا ایک چین نیستے بزا انو چنیا وشن روچ نیا مذہبی کجاں بھی انو کے روچ نیستے یا کیا انچو بلوٹی وشی مار رون چکر رو چارنی بڑا شوت کرتے ہیں بیج اس جی ہاں بالکل بالکل سیکورٹی ہستے انچو کے تو مذہبی جاگہ کے ہستا یا کہ ہسٹوریکل جاگہ ہر جگہ بھی وہاں سیکورٹی وہ بنتے ہیں ہر جگہ سیکورٹی ہستے ہیں جو سپورٹس ہر جگہ ہستے ہیں یہاں تک کہ ہستی علمی درسگاہی تو کس سے رہا تر سیکورٹی ہستے ہیں جو سپورٹس ہستے ہیں تو یک سیکٹری ظاہر مرکز ہیں ہوتا تو رہا تر جو سپورٹس وقاں بلے تر اجازت ہمتے رہا تو کشم ٹورسٹیوں میں چارگاہ کھوں جاگہ تر اجازت ہمتے اگر من بوشو ما استے ذکری چھپر کے تعلق نداروں ما استے روگ لوٹوں گرا ما سیدھا بروں ما اودا کہ ما کوئے مرادیں یا کوئے امامیں
amount سیدھا شد کنه amount گارد هسته همه جو سپورتس بکنه ما که سکیورتی اداره ہیں یا بالکل ایشیا ساری پیسر اودا من گارد تیرا پرمیشن نه اجازت نه اودا گارد هستن موجودن تو اودا روایت باشه که ماست پلا جاگا چ تعلق داریم پلا نام ہے آتی چک کتانا کان چک کتانا پتر اجازت دارتی. اچھا ایشیا بزن ایچ دیگه پابندی نیستن جی که جناب جی جناب تو برین کجا فرقه تعلق داره تی گوان کیدا ذکریہ نیستن که اودا شد نکنه. جی نا پابندی نیست. گرای کوئی مراد توک چونی بعضی دیگه بھی انچین لاتی گپ هستن بعضی چیز هستن من دل تو بھی اش کتگان ایشی هستی مطلب کم تو که باره گشت کت کنه ای تو کچی هستی کوئی مراد یک نو خیر خسانی آبادی هم هستن مردم اودا نشتگان و چونه یاشی که ذکریانی لاتی مخصوص جاگا هستن گذر بودن اندو بودگان و ذکر خانه هستن ذکر بکر کنک بیتے اودا و کوئی امام کوئی مراد کے ہستے محرر ساری ہم گوشن ہم اودا ہستے کہ مہدی علیہ السلام گوشن اودا کا دیگه تاریخی لاتی جاگا هستن که هستی برای کور ایو خیر دیگه جاگا یعنی کوئی مراد نہیں بلکہ کوئی مراد ہم دیگه علنگی گوشن تو دیگه لاتی جاگا هستن که قاضی ابراہیم بھی کس نے اودا درگاہ بھی ہمودا ہیں بعضیں ذکری بزرگ ہستن آئین درگاہ ہمودا اودا ہستن یہ جاگا ہستن موجود ہودا باقی شی کہ کسان آبادی ہے مستن جوان منتوار گوڑا ای کہ ذکری ہستن بعضیں ذکری ہستن کنورٹ بنتے ہیں سنیتوں کا گوشم مسلمان جوڑ بکتے ہیں گوڑا ای گوڑا چونے کس سے ذکری مسلمان نیا ماں سمجھی کہ مسلمان ہر ماں ذکری بھی سنی بھی دیوبندی بھی بریلوی بھی ماں سمجھی کہ ماں بعد ذکری بجایا دیوبندی بجایا ماں بریلوی بجایا ماں سجا ماں مسلمان میں یہ اختلافات ہیں مرچی مارا کجا سکتا ہر فرقہ اسے دومیارا مسلمان ماننے کے واسطے تیار نہیں ہر فرقہ اسے دومیا ورجی پا ورجی گئے اگر کہتے ہیں مسلمان ایشن کے تو خدا مننے اگر مسلمان ایشن کے تو استے آخرت مننے اگر مسلمان ایشن تو قرآن مجید مننے اگر مسلمان ایشن کے کہتے ہیں تو پیغمبر مننے محمد صلی اللہ علیہ وسلم آخری نبی مننے بڑا اترا یہ سرجمے سیکٹ استے مسلمان مننے گیا اگر نہ تھی کرائٹیریا الگ ہیں وہ دیکھیں نوکی کرائٹیریا ہے جو تا قرآن مجید علاوہ بڑا تو بے شک استے اکثر کافر قرار داخل کرنے ہمیں وجہ استے ذکریانا یا کوشانی وتی مخصوص کرائٹیریا جو کتا کرائٹیریا مطابق ذکریانا استے مسلمانان یہ سن سمجھا بلے ذکری وطر مسلمانان یہ سمجھا ذکری مسلمان اور یہ مخصوص گروہ ہے یعنی ریاستی سطح ذکری مسلمان اور علمی حوالہ اتکس لکھی ذکریانا مسلمان لکھی اور علمی حوالہ سنیانی تو کا شرشر مردم کی استا اسکالر استا ذکریانا مسلمان مانتا یہ تعصب پرستی کس نے جعلی لے والا لگتے ملا وغیرہ استا کیا یہ تعصب پرستی پہلا تھا اگر نہ یہ وہ گاپے چھوڑے نہیں اس نے ذکری بیت مسلمان ہے سنی بیت مسلمان ہے اور ماں ہمیں چیزیں حیران ہو کہ یک سیکٹ یا چی تو دومی سیکٹا چھوڑ رہا ہے یعنی کہ قرآن مجید طرح یہ چیزیں علاو نہ کہ سیکٹے جن جوڑ نہ تو سیکٹ جوڑ کتا تو بغاوت کتا تو پتہ نندے ہمیں سیکٹا ای سیکٹا جلدی آ سکتا رہو آ سکتا جلدی آ سکتا رہو سیکٹا تو کم ہو مسلمان کئی بگان کو شکے ہمیشہ کہ آپ کا باید مسلمان جوڑ بھی جا سنی بوگا یا ذکری بوگا یا شیعہ بوگا یا کجان دیگے پھر کئی گوڑا ای وڑا پرچیں سانگے بارے آپ کے چین آگاں تو چین آگاں یک ذکری بروتی سنی سانگے وستے سنی بیتیں ذکری سانگے وستا گوڑا گوشی بائیتیں تو کہ جانے کستے آگاں ذکری آبی سنی جوڑ بھی بیتیں آگاں بچہ کستے ذکری آبی سنی جوڑ بھی بیتیں پا چین دیگے بزاں سنی نکاح کنگے وستا یا سانگے وستا گوڑا آگاں شما مسلمان ذکری گوڑا ای پرچہ ای اما شرط تیرے چنین میں بازی کسا عشق تکاں بھی ادھر کتا ای اڑو جنجال ہستا موجودہ منتر وشواتوں کی استے تعصب پہلانا گتا ہے تعصبات ہستا بلے یک اما لیبرلی مردم کی استا سوسائٹی ہے تو کا باقاعدہ یہ چیزانا استے نظر انداز کنا اور یہ چیزا ذکری ہے میں وتی تاریخ تو کام بچار ہے کستے ذکریانی ملائی کے بطرہ آئینی لوگا تک استی سنی اما
فرقہ چ تعلق دار جنی آدم بوتا کیا ان مسور سان کنے بوتا یہ مسئلہ جوڑ بوتا نصیر خان نوریا چ پات یہ زد کینا کی نفرت کے نصیر خان نوریہ دورہ استے رندا پیدا کنک بوتا یہ جنگ جدلا چ پات یہ سرجوی مسئلہ چمیدا شروع بوتا اسے چ ساری اوڑے مسئلہ جن نہ بوتا وہ یہ ایک ماس تعصب اگر آ مردوں کس نے علمی سطح دینا سرپت بھی علمی سطح مذہبہ سرپت بھی اور وطار ایک بلوچ لکھی اور بلوچ تاریخہ سرپنے ذکریہ سرپنے سنی سیکٹے مردوں سرپنے ہاں بالکل یہ تعصب نہ اور یہ احمق کی گپی احمق کی کاری احمق کی مرد صرف کرنا بذات تئی گوش کے مقصد مطلب او دیکھی گپی ہے کہ صرف یہ ذکریہ نہیں معاملہ نہ نو ہستے ہمیں اندازہ تک کہ رستگاں کہ دیوبندی سیکٹر چ تعلق دار مردوں میں اہل حدیث کو مسئول نہ تھا اہل حدیث چ تعلق دار مردوں بریلوی کو مسئول نہ تھا وہ شیعہ نہیں مسئلہ ہو چنا یا ہستے کہ شیعہ نہیں کو سنی سا مسئول نہ کرنا تو یہ صرف ذکریہ نہیں مسئلہ اور جنجال نہ یہ سرجم مسلمان نہیں جنجال اشتو کا قرآن مجید چی گوشتے ہیں ہمیں فرقہ وارت جب قرآن مجید ماں طرح ساری ہوا کہ قرآن مجید مطالبہ ایسے کہ فرقہ جھوڑ مکان تو جھوڑ کتا تو بغاوت کتا قرآن مجید گوشی آپ کو باطل فیصلہ کیسے دلیل بنیادہ کرنے بھی فرقہ بنیادہ کرنے مگی اختلافات بکا یعنی کہ ترا منی کو اختلاف منی فکری منداری منی کو اختلاف بکا قرآن مجید تری چیزیں نہ داری بلے قرآن مجید گوشی آپ کو باطل کی بھی آپ کو باطل فیصلہ دلیل بنیادہ سیکٹ بنیادہ نہیں میں آپ کو باطل فیصلہ ہوگا سیکٹ بنیادہ ہوگا جو انتہائی خطرناک چیز ہے اور ہمیں چیزیں کہ ماں راستے کجا سارے کتا انو ماں اچھی ذکریت درد کو نخنی ماں سوچی کہ آق صرف ذکریت تو کا سنی سوچی کہ آق صرف سنیت تو کا شیعہ سوچی کہ آق صرف شیعہ تو کا الگ کی ورنہ ہے بعض معاملہ سنی صحیح اس نے رائے قائم کتا بعض معاملہ شیعہ صحیح رائے قائم کتا بعض معاملہ ذکریہ شر رائے قائم کتا وشگے مقصد ہے کہ دلیل بنیادہ چیزیں فیصلہ بھی سیکٹرانی بنیادہ فیصلہ ہوتی قرآن مجید مارا بالکل استی تعصب پرستیا قرآن مجید مارا فرقہ واریت اچھی دور بو گئے درسہ دنتے اور قرآن مجید مطالبہ ہمیشہ کہ شما یک جانب بے مسلمان بے اور وحدتی بے اور خود اللہ پیغام آسن دیما بے یہ سیکٹ یہ فرقہ یہ قرآن مجید ہے کہ بالکل انیکسپٹیبل اگاں یکیا لوٹی کے ذکری جو اگا بیچارے بعض مردم ذکری ازم بارے سپر نہیں ہے ذکری انی بارے آئیت سپر نہیں تو شما کرا چیئے ہستن کہ بلوٹی کے من ذکری ازم بارے سپر دگو میں کتاب ہم ہستن چاپتنا اور ذکری انفو تو کا ویب سائٹ کی ہستے ہیں آئیت پیش داشت کرنے من خیالتی کے راستے www.zikri/info.com تو یہ ویب سائٹ ہے تو کہ میں کتاب ہم ہستا موجود ہاں باقی اسی کے ذاتی طور پر اگر منی کوما ایک کی رابطہ کنی لوٹی ہم منی کوما رابطہ کتا اور چینل بھی ہستے منی یوٹیوب عبدالکریم دوست نامہ اودا منی ویڈیوز وغیرہ ہم اپلوڈ بنتے ہیں تو اودا چی ہم میں فکرہ ہستے وہاں تو زانت کتا چار باز چون تی لک منتوار وجہ عبدالکریم دوست تی تمہارا بازی سرپدیدہ و بواشمت بازیں واد بو تی لک منتوارا سمیت ہی تمہارا مقادات میں خیال و لیکھا گوشت داشتا امید داریں کہ ایک اپنچی بازیں مردمی حقیقتہ چی سرپد بھی اور میں پیغام ہستے دیما سر بھی اتنے تی توسطہ اور مردم ہستے یا والا ضرور رہاں یہ سیشنہ چی سرپدی ہے سیزی کے لئے باز منتوار سلامت باتے سلام مہربانی منتوار گلنگ گوشدار چارو کام مرچین ای دیوانے اگر شما کرا سوالی چیزی هستین شما ما را گوش کد کنه ما جوت کنیم پادا ما یک بری واجه عبدالکریم دوست زحمت بدین که به دیوانه بیه شما سوالان جوابان بدن تین و اگر شما ذکریانی باره زانگ روٹیشنی ویب سائٹ بھی هستین ذکری دیش info ZIKRI-INFO.com
واجہ عبد الکریم دوست یوٹیوب چینل ہستے یہ جندے عبد الکریم دوست نام سے رہیں اور یہ فیس بک کے ہستے ہیں ماجہ اللہ لنکم بھی دیں اگر شمیں کرا سوالی چیزیں ہستے ہیں شمائیں جس کو تھنے اخباری شمیں پدہ منتوار سلامت واتی